مهرباني مهرباني ۽ هاڻي محفل جو مور جيڪو جهومڻ لاء به تيار آ، جهومڻ لاء به تيار آ، مرڪون وکيرڻ لاء تيار آ. هو جوهي مان نڪتو، چيائين يار ڀرا بس ميڪون نه ڇو نه آکين، مين اڄ اڏور سان. تسان ڪون مزا آندا پئي نه؟ سرائيڪي ڳالهائيندي وي ڪونهي ڳالهائيندي وي؟ سمجهدي وي؟ پي جيڪي ميري سرائيڪي ڀران تاڙيان ڪونهي وڄائيندي پين. هائي هائي صدقا. خوش هوسو ۽ هينئر پروگرام ۾ وائنڊ اپ تان به وينداسين وائنڊ اپ ڏانهن به وينداسين ٿوري دير ۾ نچنداسين ڳائينداسين جهومنداسين تان جو تاڙين جو ساٿ ان انرجي کي ائين ئي موڪلائينداسين وري اڳئين دفعي جي لاء به ڪيا انصاف آکان تيري آوڻ دا لک لائق ڪتئي ليئي پاوڻ دا ڪيا انصاف آکان تيري آوڻ دا لک لائق ڪتئي ليئي پاوڻ دا ڪيا فراق آکان تيڏي جاوڻ دا ڪيا فراق اکان تيڏي جاوڻ دا سگها ڦيرڙا ڪرين ول آوڻ دا. تان جي زوردار تاڙين ۾ اصغر کوسو. Mic. Oh I love you oh I love you oh I love you Dubai وارو او ڪلچر جو ڏينهن آ عيد جو ڏينهن آ خوشي جو ڏينهن آ آء لو يو. لاڙڪانا، صوبائي. اها ئي جوهي واري دل. ادا بي چئين جاويد ڪوريجا قرآن پڄندئي رلائي ڇڏي اسان کي. سڀئي دبئي وارا سنڌي پيارا پرديسي سارا سنڌ وارا پوري دنيا ۾ رهڻ وارا سنڌي سڀني کي منهنجي طرفان آء لو يو ۽ ڪلچر ڊي ۽ هي ٽوپي ڊي مبارڪ هجي پر مان ٿورو چيڪ ڪندم هاڻي آخري ۾ آ توهان وڃو نه سڄي زندگي وڄايو اٿو مان بيسرو آن چلو ها ۾ بيسرو آن مان ڳائيندو آن بلائون نڪرينديون آهن تان ساري زندگي بجائي جا جائو اڄ ته فيرن لولي هڻي چين ها ظالم ملڪ ڪاراڻ ڪري ڇڏيو اٿئي سڄو الا تيل جي ڊرم ۾ ڪريو آ الائي ڇا. پهريان مان چيڪ ڪندم هاڻي آخري ۾ مان لاڳيتو توهان کي نچائي ڊانسون ڪرائي ڪرسيون ڀڃي پوء هلنداسين. گهٻرايو نه مان توهان سان گڏ آهيان پر پهريان هي قطار چيڪ ڪندم هتان کان وٺي هي چيڪ ڪندم پوء وري اهو آخري چيڪ ڪندم ڏسان ته ڪٿان آواز گهڻو ٿو اچي پهريان هي پاسو مون سان گڏجي سڀئي چوندو آء لو يو مان چئي وڃان پوء ساهه ته کڻو گهر کي باهه لڳل اٿو يا. مان چئي وڃان پو آء لو يو. نه نه غريبن جي ڪالوني آ بيهو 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 هن پاسي چيڪ ٿا ڪيون سڀئي ملي ڪري هن پاسي وارا آء لو يو. هنن جي ته ڳوٺ کي باهه لڳل آ واهه. هاڻي سڀئي رلجي ڪري سڀئي ملي ڪري چونداسين آء لو يو I love you سهڻي سنڌ. الله توهان کي خوش رکي آباد رکي اسان توهان جي پيار ۾ آيا آهيون. اڄ انجواء گهٽ ٿا ڪيو ائين ٿو لڳي ڄڻ منهنجي پيء جي چاليهي تي آيا آهو. سڀئي ملي ڪري هڪڙي اهڙي تاڙي وڄايو پوري سنڌ پوري دنيا کي خبر پئي ملي ڪري ملي ڪري ملي ڪري ملي ڪري هٿ مٿي ڪري توهان مٿيان مون کي ڏسڻ ۾ نٿا اچو رڳو سرچ لائيٽون ڄڻ شاندار ڪوچ بيٺي آ سامهون مون کي نظر نٿا اچو او ابا او ابا ايسي استاد لائيٽ بند ڪر ته پتا ته چلي نه مان چيو مٿي ڪير ئي ناهي پر سڀ غريب مٿي. غريب هونئن ئي بس جي ڇت تي هوندا آهن. سڀ مٿي. هي ڪاڏي هو جاويد ڪوريجو؟ ڪاڏي هو؟ مون کي اهڙن وٽ رهايو اٿس جو صبح جو نوين بجي اٿارين ٿا. ٽي ته کنگهه جا مريض آهن اتي. صبح جو نوين بجي اٿارين ٿا، ناشتو وري شام جو پنجين بجي ٿا ڪرائين. اسان اڳي ئي پوليو جا ڦڙا ڪونه پيتا آهن. پنجين بجي اهو به سيٺ وٽ. الله توکي آباد ڪندو، اهي يتيم پاليندو. تون دبئي مان چار ڏينهن ڇٽي ڪري وئين ته روئي روئي مري ويندا. وري اتي رهايو اٿن، اهڙي هنڌ رهايو اٿن، جتي مان ڪلهه ويندم، اڃا شاور چالو ڪيم، شمپو هنيم، پاڻي بند ٿي ويو. ٽوال سان اگهي ويم، مان چيو ڇو؟ چي ڀرا پاڻي بند ٿي گيا، موٽر خراب هي. وري اڄ صبح جو چيم موبائل چارج ڪيان، چي وا آسي کان بجلي هي ئي ڪونه. مان چيو اتي به ڳوٺ لوڊ شيڊنگ ڇڏي آيا آهيون، هتي به لوڊ شيڊنگ آ. ادا هيڏي آ، اورتي آ. هو ڪاڏي هو ٿلهڙو ادو ڪاڏي هو؟ هو ٻيو ڪاڏي هو؟ پاڏو ڪاڏي هو پاڏو؟ هي سر وارا فنڪار سڀ ڳائي ويا. هاڻي آخري ۾ مون بي سري جو وارو آ. اڳي سر وارا ڳائيندا مينهن وسندو هو. هاڻي اسان جهڙا بي سرا ڪن ٿا آ ته ٽرانسفارمر ڪري ٿو ٺاهه. هي بي سرن جو دور آ. منهنجو نانو او سوري غلطي ننڍڙو گڏو نه نه ننڍڙو گڏو ننڍڙو گڏو وائرنگ سڄي سڙيل آ ته به چوندا اسان نوجوان هون. الله خوش رکيو الله سلامت رکي ڪيڏا پيارا ٿا لڳو سنڌي ٽوپي ۾ اجرڪ ۾ پٽڪي ۾ بوسڪي ۾ ڪيڏا سهڻا ٿا لڳو ها ابا ابا هي ته وڏيون دستيون کڻي آيو آ رڙيون ٿو ڪري ابا ها غريب رڙ ڪر نه لو يو لو يو الله خوش رکي. ڳڍ دا ڳڍ پاسپورٽ سائيز ڳڍ. هي ته ڀا ٽيون ڏينهن آ ٽنگيو پيو آ يڪو. هي سوشل ميڊيا جو دور آ نه جٿي مان وڃان ٿو هي اسڪرپٽ وارا جيڪي مزور آهن سڀئي اسان سان پيار ڪن ٿا مان جٿي وڃان ٿو هاڻي سيلفي جو دور ويو ڳاٽي کان سٽ ڏئي چون ٿا ٽڪ ٽاڪ تي وڊيو ٺاهه، ولو کي فالو ڪيو، ٽلو کي لائيڪ ڪيو، جانڻ کي شيئر ڪيو، جيئن وڻيو تيئن ڪيو. پر اي ٻانهون ٿو ٻڌانء، جيڪي هتي ڊاڪٽر، انجنيئر هن، آفيسر هن، توهان سڄي زندگي اسڪريپٽ جو ڪم نه ڪندؤ. توهان ڳوٺ وڃو ته اهي راڊو گهڙيون ۽ ان ون ٽو فائيو چڪرن کان نڪرو، اتي ٻچن کي ٿيلها ۽ ڪتاب وٺي جو اهي ٻانهون ٿو ٻڌانء. اتي پنهنجي ٻچن کي ڪتاب ۽ ٿيلها وٺي ڏيو، انهن ۾ شعور اچي. هي انقلاب قلم سان ايندو آهي ۽ ڪتاب سان ايندو آهي. توهان جا ٻچا پڙهن، پوري دنيا ۾ ڪري ڏيکارين ته سنڌ ۾ پڙهيل لکيل ماڻهو آهن ۽ پوري دنيا ۾ آفيسر ٿي لڳن. جڏهن پگهار کڻي اچي توهان جي هٿ تي ڏين ته توهان کي خوشي محسوس ٿئي ۽ توهان جو ڏک ختم ٿي وڃي، توهان جو درد ختم ٿي وڃي. مون کي منع ڪيو ويو آهي هيٺ نه لهه، منهنجو روح تڙپي ٿو، منهنجو روح اشڪ کنا تڙپي ٿو، پر مون کي چيو اٿن هيٺ نه لهه. نه نه هيٺ نه ابا. مان هيٺ ڪيڏهون لهي ايندم، مون کي خبر آ دبئي وارن جي جيڪي سو درهم کڻي آيو آهيان اهو به ڳڍي ويندا. مان مٿي چڱو آهيان، مٿي چڱو آهيان، اهو توهان جو پيار آ، الله توهان کي خوش رکي، مون جهڙي بي سرن فنڪار اهو اهو لاهه قناعت ته لاهه نه اهو اٿو رلائي ڇڏي. 57 مزور ڳوٺئون گهرايون انهن کي چيائين اچو ته مان توهان کي هتي ليمزون ۾ گهمايان. ۽ هتي پراڊو ۾ گهمايان. اسين سڀ خواب. اهي خواب ڪنهن جا آهن؟ سڄي زندگي ته خواب ڏٺا اٿئون. ڪيڏي ويا خواب؟ اهي خواب هن چاچي جا آهن، زمين آهي هن چاچي جي، اتي وٺجو. چاچا ڪهڙي پلاٽنگ آ؟ عبدالله، حمزه ڊريم سٽي ۾ پلاٽ وٺجو. حمڊا ڊريم سٽي ۾ ڪير ڪير ٿو وٺي هٿ مٿي ڪيو. چاچا لاڪ ڊائون لڳوئي قسط ٽڪو به ڪون ملندئي لاڪ ڊائون لڳئي هي لاڪ ڊائون جا سڙيل ٿئي هنن کي ٽيون سال آهي ڀتن کي ٽڪرون ٿا هڻن هي هي ڳوٺ نه ويا ٿئي هي اسان کي ڏٺو ته هنن کي ساهه پيو آ اڳي ڳوٺ ميسيج ڪندا اچان ٿو بوسڪيون کنيو اچان ٿو راڊو کنيو اچان ٿو هاڻي اهو دور ويو هليو هاڻي وري هنن کي مائٽ ميسيج ٿا ڪن ٽچ امان ٽچ ٽچ موبائل اها به آء فون ادا ويهه نه غريب هي ته ٽيون ڏينهن هلي پيو ٿو اڳي ئي پيٽرول مهانگو آ ويهه پر هاڻي اهو اسان وٽ مهانگو آ هتي سستو آ اسان ته واهه الله جو قسم آ اتي جنهن جنهن وڏي پروگرام ۾ وڃون ٿا اڳي ماڻهو وڏي پروٽوڪول ۾ ايندا 200 گاڏيون ڪاهي هاڻي جيڪي جيڪي وڏا نالي وارا. ماڻهو آهن ايم پي ايم اين اي اهي به ڪنهن پروگرام ۾ رڪشن ۾ چڙهي ٿا اچن ته به هو چئي ٿو گهٻرانا نهين گهٻرانا ٺپ نهين هتي هاڻي گهر ۾ ڪا شيء ناهي اهو نانو کلئي ٿو کل نانا نه ته شگر جو پيو ڪرونا مارڪيٽ ۾ گهمئي ٿو کل کل کلي به ائين ٿو مولا ڄاڻي ٿو باڊي بلڊر آهي نه ڄڻ ٿڌ تي ڊيزل گاڏي اسٽارٽ ٿي ٿئي. کلي بيهي ٿو، ڪيا حال هي ڀائي ٺيڪ هو؟ هسي، الا! پوء ڀلائي وڌئي ڪاڏهون لنڊي جا سوٽ پائي آيو آن. مان وري منجهي پيم. هڪڙي ملي ڪري انهي ٽيم لئه تاڙي وڄايو جنهن سڄو هي ميڙاڪو گڏ ڪيو آ. ملي ڪري، ملي ڪري سڀئي، سڀئي ملي ڪري هٿ مٿي ڪري ملي ڪري، ملي ڪري، مولا توهان کي خوش رکي. مان هڪڙي هنڌ ڳايان پيو هڪڙو چاچو بندوق کڻي آيو. مان چيو چاچا خوشي مان فائر ڪندين؟ چيائين نه مان انهي کي ڳوليان ٿو جيڪو توکي وٺي آيو آ. مان ڳايان پيو ٽوٽل ماڻهو اٿي ڀڄي ويا. هڪڙو ئي جاويد ڪوريجي جهڙو ويٺو هو. مان چيو منهنجو راڳ توکي وڻيو آ؟ چيائين تنهنجو راڳ ناهي وڻيو اها جيڪا تنهنجي هيٺ رلي پئي آ اها منهنجي آ اٿ ته مان کڻان. مان چيو مان به نه. نه نه منهنجو روح چئي ٿو مان توکي هڪڙي چمي ڏيان هيٺ لهي اچان. پر هاڻي مان ڪيئن اچان مون کي زنجيرون لڳل اٿئي. صبر ته ڪيو مان هي به ڪو سڪي ٿو چمي لئي اتي ئي ڏيان ٿو اتي ئي ڏيان ٿو. هي به ڪو تڙپي ٿو هن کي به ڪنهن چمي ڪون ڏني آ سالن ۾. وري ٻي فوٽو جي لاء ٻي. چاچا هاڻي دل جي ڳالهه ٻڌائين مون کي پنجون ڏينهن اتي ڳوٺ ڪتي کاڌو مان 14 انجيڪشنون هڻائي آيو آهيان. چاچو چئي ٿو ڀلي کوسي جو وائرس مون ۾ پئي. الله خوش ڪريو خوش هجو آباد هجو. مان سوشل ميڊيا جي ڪري پوري دنيا گهمان ٿو پر مان اوڏي مهل رت جا ڳوڙها روئيندو آهيان جيڏي مهل مون کي ڪير چوندو آهي هي شيء پڙهي ڏي. مان پڙهيل نه آهيان، مون سان سوشل ميڊيا تي پوري دنيا پيار ڪندي آ، مون کي ڪير ميسيج ۾ لکندو آ لک لعنت ٿي مان چوندو آ اوڪي، ڀولڙا ۽ گڏا اماڻيندو آ، توهان کي ٻانهون ٻڌي وري به چوان ٿو پنهنجا ٻچا ضرور پڙهائجو. الله توهان کي خوش رکي، هي اسان جي خوشي آ، هي سمجهو اسان جي عيد آ ۽ گامون وري پوء به ايندو. گامون اڃا پوء به ايندو ۽ جنهن کي جنهن کي گامون سان فوٽو ڳڍرائڻو آ ڳڍرايو. گامون جو فوٽو ڳڍي توهان پنهنجي گهر وڃو، نه توهان جي گهر ۾ ڪوئا ايندا، نه توهان جي گهر ۾ غيبات ايندي، نه جن ايندا، نه بجلي جو بل ايندو، نه گئس جو بل ايندو ۽ جنهن کي صفا گامون سان گهڻو پيار آ، گهر جي ڇت تي ويهاريوس، ٽي پکا پنج سيور هلائيندو سمجهه سولر سسٽم آ. ٽريلو چڙهندو جيڪو 10 ويلر ڪوريجا الله مونکي اسان ڇو جو منهنجي وري هينئر ئي فلائيٽ آ صبح جو اتي به سڄي سنڌ ۾ شو ڪرڻا آهن ۽ منهنجي دل ته چئي ٿي مان سنڌ ۾ ته مان وري ڀڄڻ وارو فنڪار آهيان رسا ٽوڙائيندو آهيان ڀڄي ڀڄي پرفارم ڪندو آهيان پر هاڻي اتي ئي توهان مون سان پيار جو اظهار ڪندو، تاڙيون به مون سان گڏ وڄائيندو، ڊانس به مون سان گڏ ڪندو، ڀائي جان اگر يي سرچ لائيٽ بند ڪر دو مولا آپ ڪو خوش رکي گا يي سرچ لائيٽ بند ڪر دو گي الله خوش رکي گا تاڪه مين اوپر ديکو آئي لو يو آئي لو يو آئي لو يو او هٿ مٿي ڪري آئي لو يو. هتي ڪير به نه ايندو، اتي ئي اتي ئي. هنن جو روح تڙپي ٿو. الله هو ڏسجانء ڪيئن ٿا ڪرسيون ڀڃن. ها ها. توهان سهڻا ماڻهو آهيو، توهان سهڻا ماڻهو آهيو. توهان سڀئي سهڻا آهيو، سنڌي پيارا آهيو. او مان بسم الله مان جي ٿرا جي ٿرا. او جي کنا جي کنا. او مان صدقو وڃان مان صدقو وڃان. مان صدقو وڃان. سڀئي خوش هجو پنهنجي ٻچن سان آباد هجو سلامت هجو هٿ مٿي ڪري هٿ مٿي ڪري هٿ مٿي ڪري مٿي ڪري ملي ڪري هٿ مٿي هٿ مٿي هٿ مٿي او هڪو هلي هڪو بڙا the بابو او هٿ مٿي ملي ڪري ملي ڪري يو. سهڻا ماڻهو پيارا ماڻهو ٻيا به هزار سنڌي ماڻهو هٿ مٿي. سنڌي ماڻهو پڌرا لکن ۾ لکن ۾ سهڻا ماڻهو. او هڪو هلي هڪو بڙا the بابو هٿ مٿي هٿ مٿي ملي ڪري ملي ڪري يي بس يو. لکن ۾ سهڻا ماڻهو ٻيا به هزار سنڌي ماڻهو. يو. ٿو ٽلي، مور ٿو ٽلي راڻا مور ٿو او ايڪو بڙا the ايڪو بابو. ٿو ٽلي راڻا. ايڪو بڙا the ايڪو. سوٽ مامن جي ڪلهي، سوٽ چاچن جي ڪلهي، او راڻا راڻا، او راڻا راڻا مور ڀلي ٿو ٽلي. گجر جو مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي، مور ٿو ٽلي راڻا. هٿ مٿي، هٿ مٿي، هٿ مٿي ملي ڪري شاباش. جو او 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 ايڪو هلي، ايڪو بڙا the بابو. توڙي هجن ٻاهرن ملڪن ۾، مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي. توڙي هجن ٻاهرن ملڪن ۾، توڙي هجن ٻاهرن ملڪن ۾، ڀلو ميان. او جيو جيو جيو. توڙي هجن ٻاهرن ملڪن ۾، پنهنجي سنڌ سان ڪندا آهن پيار. او بابو. پنهنجي سنڌ سان ڪندا آهن پيار. سهڻا ماڻهو، پيارا ماڻهو، ٻيا به هزار. سنڌي ماڻهو، سنڌي ماڻهو پڌرا لکن ۾، لکن ۾. سهڻا ماڻهو، پيارا ماڻهو. جيئي لطيف سائين سهڻو لطيف. جيئي لطيف سائين سهڻو لطيف. او تنهنجو لطيف سڄي سنڌ جو لطيف، او تنهنجو لطيف سهڻي سنڌ جو لطيف. جيئي لطيف سائين سهڻو لطيف، تنهنجو لطيف سائين منهنجو هٿ مٿي، لطيف. هٿ مٿي. او ملي ڪري، ملي ڪري، ملي ڪري، سڀئي ملي ڪري شاباش. جو او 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 سهڻي لطيف جي نگريءَ جا آهن. جيئي لطيف سائين سهڻو لطيف. صدقو. سهڻي لطيف جي نگريءَ جا آهن، سهڻي لطيف جي نگريءَ جا آهن. ڀلو ميان. هٿ مٿي، هٿ مٿي، هٿ مٿي. سهڻي لطيف جي نگريءَ جا آهن، پانڌيئڙا ۽ تابيدار، پانڌيئڙا ۽ تابيدار. سهڻا ماڻهو، پيارا ماڻهو، ٻيا به هزار. سنڌي ماڻهو، سنڌي ماڻهو پڌرا لکن ۾، لکن ۾. سهڻا ماڻهو، پيارا ماڻهو. هٿ مٿي، هٿ مٿي، هٿ مٿي، ملي ملي ڪري، ملي ڪري، ملي ڪري. او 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 ڏينهن خوشين جو آيو، گڏجي ڀاڪر پايو. ڏينهن خوشين جو آيو، گڏجي ڀاڪر پايو. وري ميلا نصيب، او دبئي وارا. وري ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا، ڀلي ڀلي. وري ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا. او هٿ مٿي ڪري سڀئي مون سان ساٿ ڏيو. او ابوءِ، اوءِ جهولي اٿو، سڀئي مون سان گڏ ساٿ ڏيو. سڀئي توهان سڀئي سهڻا گهوٽ آهيو سڀئي. او جمالو، او جمالو ٿيندو هاڻي. او جمالو سڀئي مون سان گڏ چوندو. سڀئي هٿ مٿي ڪري هتي جٿي آهيو اتي ڊانس ڪندو. سڀئي، سڀئي ملي ڪري. او ابا اٿي بيهو، اٿي بيهو ابوءِ. او ابا پريس ڪلب جو ڌرڻو آهي ڇا؟ ابا اٿي بيهو ابوءِ، هن پاسي اٿي بيهو. منهنجو اڌڙيو، اڌڙيو هٿ مٿي ڪري ملي ڪري، ملي ڪري، بيهه ڪري، بيهه ڪري، بيهه ڪري. هي سنڌ جو قديمي لوڪ گيت سڄي دنيا جي سنڌين جي نانءُ. منهنجي دبئي وارن سهڻن سنڌين جي نام. هٿ مٿي ڪري، هٿ مٿي ڪري، هٿ مٿي ڪري. او ملي ڪري، ملي ڪري، ملي ڪري، هٿ مٿي، هٿ مٿي. او ملي ڪري جيو، او جيو. 1 2 3. او منهنجو جمالو جتن سان، منهنجو جمالو آ سنڌ سان. هيءَ سنڌڙي سهڻي لال جي، جنهن ۾ روزو لال لطيف جو. هٿ مٿي. اسان کي سنڌ تي ڏاڍو ناز آ. هٿ مٿي، هٿ مٿي. هي سنڌ سموري ملي ڪري. هٿ هٿ مٿي، هٿ هٿ مٿي، هٿ مٿي. منهنجون ڀيڻيون هٿ مٿي، هٿ مٿي، ملي ڪري، ملي ڪري. او ڌڙيو، او ڌوت. اسان جا اجرڪ ٽوپي ۽ موڙن وارا گهوٽ اٿئي. ڪچيون اسان جون جهڳيون ۽ واريء وارا ڪوٽ اٿئي. مگر اسان جا پيار ڀريا ۽ محبت وارا ڳوٺ اٿئي. او منهنجا مٺا ماڻهو لاڙ جا. او منهنجا سهڻا ماڻهو اتر جا. هٿ مٿي، هٿ مٿي، هٿ مٿي. ٿي ڪري يبا ٿيو. او، او، او. او منهنجو جمالو ته تن سان. منهنجو جمالو آ سنڌ سان. هيء سنڌڙي سهڻي لال جي. جنهن ۾ روزو لال لطيف جو. او ڀلي، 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 ڀلي. هٿ مٿي، هٿ مٿي، هٿ مٿي، هٿ مٿي. سڄي دنيا جي نقشي ۾ سنڌ سون جي سرخي سڏجي ٿي. سنڌ جي جوڌن جي دليري تاريخن ۾ لکجي ٿي. سنڌ جي ٻنين ۾ هارين جي محنت صاف ڏسجي ٿي. او جيڪو سکر واري پل تي، جيڪو موري واري پل تي. هٿ مٿي، هٿ مٿي، هٿ مٿي. او ٿيو، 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 ٿيو. او ڀلي، ڀلي. او منهنجو جمالو جتن سان، منهنجو جمالو آ سنڌ سان. هيء سنڌڙي سهڻي لال جي، جنهن ۾ روزو لال لطيف جو. هٿ مٿي، هٿ مٿي، هٿ مٿي. ٿي ڪري يبا ٿيو. آصف ابڙا خوشين جا لوڪ گيت جهونگاربا. يار وچر پرچائي سڀئي گڏ ڪري ڏيکاربا. گل امن جا گهر گهر آڏو خوشبوء سان گڏ هاربا. او منهنجو کٽي آيو خير سان، جنهن جا وار گهنيدار لا. منهنجو جمالو سنڌين سان، منهنجو جاني آزاد ۾. او منهنجو جمالو جتن سان، منهنجو جمالو آ سنڌ سان. هيء سنڌڙي سهڻي لال جي، جنهن ۾ روزو لال لطيف جو. او پنهنجا کيسڙا سنڀالجو، پنهنجو موبائلون سنڀالجو، او پنهنجا بٽڙون سنڀالجو، پنهنجا چشما سنڀالجو. ڪٽي جا کيسو سائين، الله ڪري خوش هجو. هڪڙو دفعو وري ملي ڪري چونداسين آئي لو يو.